يا صاحبي خلي قبر الهم لا تنبشه، ما دام ماضي رحل معاه الهموم. أحس قلبي يتحطم والأمل ينعشه، فالياس يا صاحبي أقوى من أقوى السموم، يمد في صدر من يتجاهله مفرشه، وإن شاف به هم خلى عيونه تنوم. أحيان يتساهل الإنسان بالخترشة، ما يدرك الأمر إلا بعد ثقل الهجوم، من بعدها ما تفيده كثرة التشتشة، وانفادته فاتت الغلطة وشلت رسوم. يا صاحبي في زمان أفعالنا الموحشة، سافر وزمجر إذا شفت المآسي تحوم. أدهشني الوقت لكني عزمت أدهشه، لو ما توفقت يكفيني هزمت الخصوم. الجيب فاضي عرفت ليش بافتشه، العقل قاضي وضحت وحكمهني أقوم. ما يصبر الحر يوم اليد متكلبشه، وعالي الراس لو ما جاه زاده يصوم. عودت نفسي إذا ما طاع بيت أخدشه، ما ينفع الصقر لو في أرض جدبة يحوم. شوف العميقة ولا تهتم بالعارشة، دنياك كالبحر تبقى حوت واسبح وعوم. ولا تظن النقم في طعمها مشمشة، ولا تدور على الرمان بين الكروم. واحذر عدوك وإذا تمكنت منه ابطشه، لا تتركه يوصل أهدافه وماله يروم. واعلم بأن الطيور بطبعها مريشة، لا تخسر الصقر واحذر لا تساير لبوم. يا صاحبي واعتبر ما قلت لك دردشة في محتواها نصائح نافعة للعموم.